بسم الله الرحمن الرحیم. سلام دوستا. نو یونٹ مو شروع منی یونٹ نمبر 9 اور بارے ایریا اینڈ والیوم است. ٹھیک ہے دوستا. منیزی مو پایتاگورس تیورم را میخانی. دا اردو مو ایرا فیثاغورس مگی. دا انگلیش مگا پایتاگورس. پایتاگورس کی بودک دوستا ایک گریک فلاسفر بودک اور 570 تا 495 BC یعنی حضرت عیسیٰ پیشتر کستا از حضرت عیسیٰ 570 سال پیشی پیداشتا بود. ٹھیک ہے دوستا. خوب پایتاگورس بارے رائٹ اینگل ٹرائنگل ہمیشہ گب میزنا پایتاگورس تیورم چیز مگا ٹرائنگل ما باید رائٹ اینگل باشد. ٹھیک ہے. رائٹ اینگل ٹرائنگل اور شما رائٹ اینگل ٹرائنگل خبر ہیں کہ یک اینگل چی برابر 90 ڈگری باشد. ٹھیک ہے دوستا. اور تصویر شی نارملی انتر مایا کہ اینی اینگل شی چند است 90 اینی ٹرائنگل اے بی سی منیزی یک اینگل شی 90 اور دوی دیگه شی چی شده میتونه نه سه سی شده میتونه 60 شده میتونه 45 یا گوی دیگه. خب یعنی یک رائٹ اینگل ٹرائنگل پایتاگورس تیورم فیثاغورس یا پایتاگورس بارے ٹرائنگل گب زده بوده گور ما گفته که ایریه ٹرائنگل مو چطور معلوم میتونی. خب بارے رائٹ اینگل است. رائٹ اینگل ٹرائنگل یک اینگل شی 90. ٹھیک ہے دوستا. تصویر شی نارملی انتر مایا یا پھر یگو رقم شما ڈرا میتنین که یک انگل شیز باشد 90 باشد. منینزی این انگل شی 90. ٹھیک ہے دوستا. خب تصویر شی یگو رقم شده میتنه لیکن رائٹ انگل منیشی یک انگل شی لازمی باید 90 باشد. خب بز پایتاگورس تیورم چیز مو گفتگ او مگا که hypotenuse square is equal to base square plus perpendicular square است. hypotenuse کدام سائد ٹرائنگل رمگا روی بروی 90 والا رمو دوستا مگی hypotenuse. ما شارٹ فارم لکھنم ورنہ HYPOTENUSE hypotenuse. Hypotenuse square is equal to base square plus perpendicular square. او پایتاگورس اینی فارمولا را برای ازمو ڈرائیو کدک. ٹھیک ہے. منی رائٹ اینگل ٹرائنگل مگا اینی حساب است سائڈ آر اگر ما ہائپوٹینس را اسکوائر شکنم. ٹھیک ہے دوستا. اور پرپینڈیکولر بیس کدم سائڈ را مگا بلی امزو سائڈ کی ٹرائنگل استاد استا اور مو نارملی مگی بیس اور پرپینڈیکولر دیگا یک سائڈ ممنا اور مو نام میں دی پرپینڈیکولر. پرپینڈیکولر نارملی 90 اینگل جور منا. ٹھیک ہے دوستا. اگر ایر ما بیس بگرم خو بزینی پرپینڈیکولر مشا اگر ای بیس باشد خو بزینی پرپینڈیکولر مشا لیکن ہائپوٹینس لازمی روی بروی 90 اینگل والا رمو روی بروی 90 اینگل والا سائڈ رموگی ہائپوٹینس. ٹھیک ہے دوستا. اینی فارمولا را پایتاگورس ڈرائیو کدا بودک پروف کدا بودک اور بس اینمی فارمولا رمو چیز مگی پایتاگورس تیورم. بزو مو گفتک کی مو چطور میتنی معلوم کنی ہائپوٹینس را یا ایگو بیس را یا پرپینڈیکولر را کدی انزی فارمولا مو چطور معلوم میتنی. ٹھیک ہے دوستا. ایگو ما بلے ایکسرسائز بائیم ایکسرسائز 9.1 اینی سوال استا ما فوٹی شور منم. اینی تر ایک فوٹو یا اینی 90 اینگل اینی نشان ہمیشہ چیز است دوستا 90 اینگل. ٹھیک ہے. اینی ورٹکس ما یا اینی کنجگ را نامش بی دادا اینی ورٹکس را نامش اے دادا اور اینی ورٹکس نامشی سی است. خو اینی سائڈ را گفتا برابر وائی ہے معلوم کدنی استے. اینی سائڈ برابر 15 اور اینی سائڈ 13.3 است.
خو روی بروی 90 والا همیشه گیر از ما چیز است دوستا هایپوتنس، یعنی هایپوتنس ما خبرم برابر چیز است 15. بله امزو پای کی ट्रायंगल नॉर्मली استاد است और मो बेस मुगी और बेस हम ما خبرم बेस برابر 13.3 است. خو وائی معلوم کدنیم یعنی پرپندیکولر. خو મને પાયથાગોરસ થિયોરમ میزنی પાયથાગોરસ થિયોરમ چیز مگا hypotenuse square is equal to base square plus perpendicular square است. hypotenuse مو خبری 15 خو 15 square is equal to base ما 13.3 square plus perpendicular ما برابر y ما معلوم کدنی استم خو y بلیشی square. ایره square زیر بگیرین 2 to 5 مایا اور square 13.3 رکی گرفتی ما کلکولیٹ کنم دوستا 13.3 square شموش نگیر از ما 176.89 plus y square. خو 176.89 ای طرف پلس است دیگه طرف میری دیگه طرف که ما چیز کار مشنا دوستا ماینس مشا 89 is equal to y square. خو از منه 225 ماینس کدو میره گیر از ما مایا 48.11 is equal to y square. ما صرف y معلوم کدنیم y square معلوم کدنی نیم لہذا ہر دو طرف چیز کار منی اسکوائر روٹ میگری اسکوائر اور اسکوائر روٹ اپوزٹ اش مخبر کینسل مشنا y is equal to اسکوائر روٹ زیر بگرین اسکوائر روٹ آف 48.11 گیر از ما مایا 6.93. ٹھیک ہے دوستا اینی گیر از ما برابر پرپینڈیکولر شستا اور سے سائڈ مارز منے سے سائڈ دو سائڈ گیون بدگ ما سیم نا سائڈ را کدی کدم فارمولا کد پایتاگورس تھیورم ما معلوم کدم. ٹھیک ہے دوستا امی تر سیکنڈ پارٹ شیر خودون شمو کنین اینی پارٹ 3 ام آسان استا ارم خودون شمو کنین پارٹ 4 شیر ما برای شمو سولف منم. ٹھیک ہے پارٹ 4 شستا ما 40 شوال جوڑ کنم دوستا پارٹ 4 شی اینی تر ایک فوٹو تر دوستا ما اگر اینی لائن را یک دفعہ زیاد ہو رہی کنم ٹھیک ہے گیر از ما فوٹو چطور جور مشنا انتر جور مشنا نا اگر ما امون لائن را نگلیکٹ کنم کم ریزا جورنم گیر از ما اینی فوٹو مایا اینی ایکسا اینی زیٹا اور اینی وائی اینی اینگل شی 90 استا روی بروی 90 والا ہمیشہ چیز مایا ہائپوٹینس مو کی برابر وائی ایرا یک گفتہ معلوم کن بس اینی پائی بلیمزی پائی کی استاد استا وہ بیس مشنا مو بیس رم خبر نہیں ایر معلوم کدنی استے ای سائڈ چند استا زیڈ تا وائی 5 plus 12 چند مشا 17 صحیح دوستا ہمو بیس را معلوم کدنی استے ہائپوٹینس را معلوم کدنی استے پرپینڈیکولر گیر از ما معلوم زوال بس کدی پایتاگورس تھیورم ما دو ان نون را معلوم نمیتنم نا خو یک ریزر ٹرائنگل ہم است اگر ما این ریزر ٹرائنگل را بگرم ٹھیک ہے دوستا اینی ٹرائنگل ما ڈبلیو ایکس وائی اینی اینگل ما 90 ہے رائٹ اینگل ٹرائنگل زی وائی تا ڈبلیو را ڈسٹینس شی 5 استا اور از ڈبلیو تا ایکس 13 ہے خو بس ایکس وائی یعنی ای بیس مشنا نا دوستا خو بیس معلوم منم بس اینی شی ہائپوٹینس استا اور ای سائڈ پرپینڈیکولر منی ازی ٹرائنگل وال ما بیس معلوم نم ایکس وائی بیس ازی ہم استا نا اگر ما بیس معلوم شد بس ما ازبط
انجی بیس را خبرم بس ما من انزی تراینگل هایپوتنس را د قراری معلوم میتنم. ٹھیک ہے بیس شی انزی تراینگل معلوم نی دوستا چر کی بیس اردوش برابر ہے نا بیس انزی کلان تراینگلم ایکس وائی اور بیس انزی ریزر تراینگلم ایکس وائی است. ٹھیک ہے دوستا خب بیس را معلوم کدو مو اینی تراینگل را ول سلیکٹ منی بس منیزی تراینگل ہائپوٹینس مطابق پائتھاگورس تھیورم ہائپوٹینس اسکوئر از اکول ٹو بیس اسکوئر پلس پرپینڈیکولر اسکوئر. ہائپوٹینس مور گفتہ کہ 13 استا یعنی 13 اسکوئر از اکول ٹو بیس ما خبر نیم ارما معلوم کدنیم ما شارٹ منم بی اسکوئر لکنم اور پرپینڈیکولر کی رزما چند دوستا 5 اور 5 اسکوئر 5 اسکوئر چند مشا 25 5 5 زا 25 5 2 نہ مشا نا 5 2 زا شما 10 لکھا کنین. ٹھیک ہے 5 5 زا 25 شد اور 13 13 ملٹیپلائی شد 169 یعنی 13 اسکوئر از اکول ٹو 169. 25 کی طرف پلس ہے دیگا طرف راف تک مائنس مشنا مائنس 25 از اکول ٹو بیس اسکوئر خو از من ایزی کی ارمو مائنس کدی مایا 144 بیس اسکوئر ما بیرا میں خواہی معلوم گنم بیس را خو اسکوئر خلاص کدو کدنی ام برای خلاص کدو ایزو اسکوئر روٹ میں گری ہر دو طرف اکدزی خلاص شد اور 144 اسکوئر روٹ کی گرفتین 12 مایا یعنی بیس از ما برابر چیز ما دوستا 12 صحیح شد. خو بیس معلوم شد برابر 12 استا خو بیس ازیم 12 بیس ازیم 12 خو بیس معلوم شد آلین جی 12 استا بس منیزی ٹرائنگل ما پائتھاگورس تھیورم را استعمال نم پائتھاگورس تھیورم چیز مگفت ہائپوٹینس اسکوئر از اکول ٹو بیس اسکوئر پلس پرپینڈیکولر اسکوئر. ہائپوٹینس برابر وائی وائی اسکوئر بیس میں 12 مو معلوم گدی تازہ 12 اسکوئر پلس پرپینڈیکولر میں چند دوستا 5 پلس 12 از وائی تا زیڈ از وائی تا زیڈ 5 پلس 12 17 مشنا نا 17 اسکوئر خو 12 اسکوئر چھ مشنا 144 اور 17 اسکوئر چھ مشنا 289 یاردو پلس شد گیرز مامایا 433 وائی اسکوئر مار گفتہ وائی معلوم کو خو بس وائی اسکوئر دا کار منی ہے وائی معلوم گدو ما اسکوئر روٹ میں گرم ہر دو طرف یعنی اسکوئر کا دا اسکوئر روٹ کٹ شد وائی از اکول ٹو چند مایا اسکوئر روٹ آف آنسر گیرز مامایا 20.80 اینی گیرز ما انون قیمت شما. ٹھیک ہے وائی ما برابر چند دستا دوستا 20.80 اور بیس ما کی مو معلوم گدی زنشی 12 بدک صحیح دوستا اینی پائتھاگورس تھیورم اور موچ طور استعمال میں تنی منی سوال کدزو موچ طور گو ان نون سائڈ را معلوم میں تنی. ٹھیک ہے ان نون سائڈ را کدی پائتھاگورس تھیورم اور پائتھاگورس تھیورم صرف دا بلے برائے انزی استعمال مشا کہ ان نون سائڈ را معلوم گنم اور صرف بلے رائٹ اینگل ٹرائنگل استعمال شدہ میتنا. ٹھیک ہے بلے اگو دیگا ٹرائنگل مو استعمال نہ میتنی یعنی گبرا لازمی دیات خوبیلن. ٹھیک ہے کہ پائتھاگورس تھیورم برائے چیز استعمال مشد تاکہ یہ گو ان نون سائڈ را مو معلوم بیتنی من ٹرائنگل سی سائڈ استا یا گو دنش ان نون معلوم نہیں مو اور معلوم میتنی کدزی فارمولا اور صرف برائے رائٹ اینگل ٹرائنگل یوز مشنا. خو بزامی تر کویشچن نمبر 2 شی ما دا نیکسٹ ویڈیو برایش مو سولو منم سیلکنچ طور مشا.